استاذ هدي. اهلا وسهلا. تمام؟ الحمد لله. الحمد لله. اتفضل. نعم يا استاذه، وكان لقيت اعلان برا بفترة، انا لقيت اعلان بتاع شغل يا، وانا قلت هنجي عشان نقدم لك مستند بتاعي. مرحبا. Okay، انت قالت لقيت اعلان برا؟ نعم. تقرا الاعلان ده تمام؟ انا قريت تمام. ايوه، okay. ما شاء الله، شهادتك تمام، دكتوراه، خريجة جامعة جوبا. نعم. ايوه تمام. طبيب. ما شاء الله. انما نعمل حاجات مع ناس ما شاء الله برا من دكتوراه، عنده كورسات كتير على تعمل. نعم استاذه. كويس. أوه. Okay، شهادتك كده هو كويس. نعم. لكن على ما أظن ما قرا الاعلان ده كويس، لأنه الاعلان هنا بارا هناك قال عقل السليم للجسم السليم، يعني كده تكون fit. مستند بتاعي ده هم هيثبت انه يا اخي العقل بتاعي بيكون سليم. Okay، مستنداتك كده بكلم قالت شاطر، دليل على كده تندو دكتوراه، تندو كم كورسات اللي تعملوا، كمبيوتر تماسيبو، يعني حاجات كتير تعملوا، لكن ده ما بيعني قال الجسم ده سليم. عقل ده نضيف وانت شاطر واي حاجه، لكن الجسم ده كده انا ما بقدر اشيله زول عميان ولا اطرش ولا ابو كرم، وانت واحد من الناس دي. كورنتك ما كويس، تقدر ربع ساعة يكون عندي اجتماعات طارئ، دي زول فوق قوام، انت ما بقدر جالي قوام. او استاذه، اذا انتم تاني في شغل انا تنزل في شغل، لانه الشغل هو اصلا هو شغل. تعرفوا التزام ده كده دي حاجة تانية، لكن المهم انه زول ابو كرين ولا عميان ما بيشيلوا في شغل. اسا كان في اجتماع سيرينا دير زول، انت بقدر جا فوق قوام متين انت بيلقوا من بيتك جاز بيراك سيكا لكاي تبوسوا في مواصلات لكاي تبوسوا لنا ليكو كلا شغل كلاسو إنا دير زول الجيش تاكل جيجا لنا قوام، إنا عنده أساسية ما كان أساسية في مكتبنا القار كابو مكتبنا ده لسه local اجتماع في وقت بقدر اروح فوقه في مكان فاضي، لكن مكان ده اصلا فوق، so انا ما بقدر اشيل ده حاجة في اخر حاجة انا بقدر كيلو لقيت بقدر عينه محلات تانيين نقدموا طلب ده كده. نعم. تمام. انا ما بقدر اشيله حاجات كده، ولا انا ما بقدر وعدي تبع اي حاجة، انا ما بقدر اشتغل لك في حاجات كده. نعم استاذه، ممكن يعني في جهة اللي انت بكون عندها معه تعاون عشان بقدر انا بيساعدني في شغل، عشان انا بقدر بقدم لهم في ده مستندات بتاعي. والله انا ما اعرف، انت بقدر روح احاوله، لكن كان تجروا اجي كده اقرا اعلان ده كويس، تفهموا اعلان ده كويس، بعدك بقدر دخل في مكتب دوما. انت تجروا خلاص. انا بمشي، انا بقوم بمشي. خلاص، دقيقة بس. والله خلاص، انت بس الان عنده بسيط، انا بقدر اساعده معك هسه ده، انا ما عنده حاجة تانية. شكرا استاذه، لكن ما كفاية انه قروش بتاع المواصلات بتاعي، انا بتمنى انه انا بلقوا شغل قدام. طب يحاولوا. كويس استاذه. Okay. كويس. والله هسه جنس ده كده لناس تابو تابو راس ناس قال دير شكر زول تاني قال نقول جسم تو باسايا ده شكل ده انا بديله شكل ده شنو؟ بدكتوراتو بشهاداتو بشنو تو ده. ما جي هما نجاتو ده بيهمنا زول النسيا سلا كان من شهادة سلا كان ما قرا مرة واي. Okay، كويس شديد من هنا بودي شغل لزول جدور زي أنا ما أعرف بوصفه ده كيف أصلا ده ذات بيجي يفتكر شنو لنا إني ده كرب قروش أصلا. شكل ناس ده كان لانا ده كان كده سيلو من كتومن دوارا جبل لكم من جني هناك ما جني عمل ناس أوانتا جوا مدينة. Wani zam. SSTV, truly African.